ٹی وی شاہد۔ گڈ نیوز ہن تے ساریاں گڈ نیوز، بیڈ نیوز ہن تے بھاویں کوئی I D بݨی ودن فیس بک دی چلݨا پیا، اے وی سارے کیتے۔ کر لے، کمنٹ کر لے، سبسکرائب۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں محمد شاہد اور تساں ݙیکھدے پئے میرا YouTube channel S T V Shahid. ویور، اڄ تے ویور کمال تھی ڳیا، ساکوں ٻہوں ڈھیر خوشی ہے، ساکوں خوشیاں ݙو ترائے پاسوں۔ اڄ گڈ نیوز ہن تے ساریاں گڈ نیوز، بیڈ نیوز نہ کونی۔ اڄ گڈ نیوز کیڑھی ہے، او تہاکوں میں ݙسینداں۔ پہلے تاں تساں کوئی ویڈیو ݙیکھو، ویڈیو میں چلݨا پیا۔ اے وی سارے کیتے گڈ نیوز ہے، ساکوں ٻہوں ڈھیر خوشی ہے۔ فرینڈ، حال خیر؟ تہاݙے کول نکی جیہی ریکویسٹ ہے کہ ہیرے رہی کے ایس ٹی وی شاہد، اوکوں تساں سپورٹ کر لے، لائک کر لے، کمنٹ کر لے، سبسکرائب تے او پورے چینل کوں سپورٹ نال کر لے۔ پلیز، ساݙی نکی۔ ویور، ویڈیو تساں ݙیکھ گھدی ہے، اے ساݙے اپݨے شہر دے ہن پئے چھوہر، اے چینل بݨائی ودن میرے خیال نال، تے بھاویں کوئی I D بݨائی ودن فیس بک دی، تے بھاویں کوئی ٹک ٹاک the I D بݨائی ودن، بھاویں یوٹیوب چینل ہے، میرے کوں پتہ کونی۔ تے انہاں سارے کیتے ویڈیو بݨے، حق ساݙا بݨدے، کیونکہ کجھ اساں وائرل تھئے ودے، میری ٹیم بݨی ودی ہے، حق ساݙا بݨدے کہ اساں انہاں کیتے ویڈیو بݨاواں۔ ساݙے بݨاوݨ توں پہلے انہاں ہک اپݨی ویڈیو بݨائی سارے کیتے، بھئی تساں انہاں کوں سبسکرائب کرو، حالانکہ او اپݨے چینل دی بݨائی پن، اپݨی I D شیڈی بݨائی پن۔ تاں میرے جیڑھے ویور ہن، تہاکوں ریکویسٹ ہے، میں ریکویسٹ کرنا کہ تساں ایکوں ونڄ کے انہاں دی جیڑھی I D ہے، فالو لائک کرو۔ I D تاں ہݨ میکوں وی پتہ کونی، اڳلی ویڈیو، کل ویڈیو میں تہاکوں آپ انہاں دی I D وی ݙیساں، تے ݙسیساں صحیح۔ فی الحال تاں میکوں کوئی پتہ کونی، لازمی انہاں کوں لائک شیئر کریسو، اگر یوٹیوب چینل تے سبسکرائب لازمی کریسو۔